ناخد ماتريس N مثلا باش ناخد 12 موان 6 4 3 هذه تتسمى ماتريس دوردر 2. علاش؟ نبداو بشويه بشويه. على خاطر عندي فيها اللينيا الاولانيه واللينيا الثانيه. دونك اللينيا الاولانيه فيها 12 وموان 6 واللينيا الثانيه فيها 4 و3 وفيها 2 كولون. دونك الكولون الاولانيه الكولون الثانيه. دونك الكولون الاولانيه فيها 12 وال4 والكولون الثانيه فيها الموان 6 وال3. هذه تسمى ماتريس دوردر 2 خاطر فيها 2 ليني 2 كولون. دونك لهنا اول حاجه باش نشوفوها كيفاش باش نجمعوا ماتريس بلس ماتريس. دونك مثلا باش ناخذ ماتريس A هي 1 موان 2 3 5 وماتريس B هي موان 1 2 1 5. دونك باش نعمل A بلس B نورمالمون هذا كلكم تعرفوه. دونك ناخذ الماتريس A اللي هي 1 دونك موان 2 3 5 plus la matrice B اللي هي moins 1 2 1 5. دونك العدد اللي موجود في اللينيا الاولى الكولون الاولى هذايا دونك موجود في اللينيا الاولى الكولون الاولى باش نجمعوا مع العدد اللي موجود في اللينيا الاولى الكولون الاولى من الماتريس الاخرى. دونك لهنا باش يعطيني 1 بلس moins 1 اللي هو 0. نمشي توا عندي العدد هذايا موجود في اللينيا الاولى الكولون الثانيه نمشي نجمع مع العدد اللي موجود في اللينيا الاولى الكولون الثانيه. دونك موان 2 بلس 2 هي 0. بعد عندي العدد اللي موجود لهنا في اللينيا الثانيه الكولون الاولى نجمع مع العدد اللي موجود في اللينيا الثانيه الكولون الاولى من الماتريس الاخرى. دونك 3 بلس 1 يعطيني 4. دونك العدد اللي موجود في اللينيا الثانيه الكولون الثانيه نجمع مع العدد اللي موجود في اللينيا الثانيه الكولون الثانيه من الماتريس تاعي. دونك 5 بلس 5 égale 10. دونك بالنسبه لماتريس بلس ماتريس سهله برشا. عندي مثلا فيها 4 أعداد. دونك باش نجمعهم مع الأربع أعداد اللي هوني. هذا نجمعه مع هذا. هذايا نجمعه مع هذايا. هذايا نجمعه مع هذايا. دونك وهذايا اللي موجود في الليني 2. دونك كولون ليني 2 اهو في الليني 2 كولون 2. دونك نحكي على هذا نجمعه مع اللي موجود في الليني 2 كولون 2 اللي هو هذاك. دونك بالنسبه للجمع ما فيه حتى مشكل. ناخذ اكزومبل ماتريس دوردر 3. دونك ناخذ مثلا ماتريس دوردر 3 معناتها فيها 3 ليني 3 كولون. دونك A مثلا موان 1 2 3 5 1 0 2 1 moins 3 وماتريس B. دونك ناخذ مثلا 2 moins 2 3 1 2 0 moins 2 3 4. دونك لهنا خذوا ورقه وستيلو وتبعوا معايا بالنسبه للي حاضرين معانا. دونك تبعوا بشويه بشويه باش ناخذ moins 1 plus 2 دونك تعطيني 1 2 plus moins 2 تعطيني 0 3 plus 3 تعطيني 6 5 plus 1 تعطيني 6 1 plus 2 تعطيني 3 0 plus 0 تعطيني 0 2 plus moins 2 تعطيني 0 1 plus 3 تعطيني 4 moins 3 plus 4 تعطيني 1. فرضا مثلا عندي A moins B. دونك لهنا زاد كيف كيف لو ميم برانسيب. مثلا اذا كان باش نحسب A moins B دونك لا ماتريس A moins لا ماتريس B. دونك باش ناخذ العدد اللي موجود في الليني الاولى كولون الاولى اللي هو موان 1 نطرحه من العدد اللي موجود في الليني الاولى الكولون الاولى بالماتريس الاخرى. دونك موان 1 موان 2 تعطيني موان 3. بعد 2 موان 2 اللي هو 2 بلس 2 اللي هي 4 3 موان 3 تعطيني 0 5 موان 1 دونك تعطيني 4 1 moins 2 تعطيني moins 1 0 moins 0 تعطيني 0 2 moins 2 donc تعطيني 2 plus 2 اللي 1 moins 3 تعطيني moins 2 و moins 3 moins 4 تعطيني moins 7. نجم نحسب لا ماتريس A moins B. إذا كان عندي une constante fois une matrice A مثلا إذا كان عندي نحب نحسب 5
دونك هذوما دي نوسيون دو باز من الاول نتمكنوا منهم. دونك 5 فوا لا ماتريس ا اللي هي لا ماتريس ا عندنا نحن موان 1 2 3 5 1 0 و 2 1 موان 3. دونك لهنا 5 باش ننشرها على لي زيليمون كلهم تاع الماتريس معناتها 5 في الموان 1 تعطيني موان 5 5 في 2 تعطيني 10 5 في 3 تعطيني 15 نهبطوا توا للليني الثانية 5 فوا 5 تعطيني 25 5 فوا 1 تعطيني 5 5 فوا 0 تعطيني 0 نمشيو للليني الثالثة 5 فوا 2 10 5 فوا 1 5 5 فوا موان 3 موان 15. نورمالمون لهنا ان شاء الله واضحة ما عندنا فيهم حتى مشكلة. لكن مثلا عندي ماتريس دوردر 2 ناخذ مثلا ماتريس A مثلا 2 موان 2 3 4 ونحب نحسب دونك موان 1 دمي A. دونك ناخذ موان 1 دمي نكتب الماتريس نتاعي A اللي هي 2 موان 2 3 4. دونك موان 1 دمي فوا 2 هي موان 1 موان 1 demi fois moins 2 هي moins في الموان plus 2 fois 1 demi هي 1 moins 1 demi fois 3 هي moins 3 sur 2 و moins 1 demi fois 4 هي moins 4 sur 2 اللي هي moins 2. دونك تابعوني مليح وين نلقاو مشكل وين التلميذ يلقى مشكل. نلقاو مشكل في الملتيبليكاسيون تاع الماتريس. احنا عندنا كاين ماتريس دوردر 2 ماتريس دوردر 3 بالنسبه للباكيكو في البروغرام. دونك باش نبداو بالماتريس دوردر 3 تابعوني مليح. لهنا ناخذ الماتريس A مثلا 1 2 moins 3 2 وين ماتريس B moins 2 3 1 دونك 5 وباش نعمل A فوا B. دونك لهنا ناخذ ماتريس A نتاعي اللي هي 1 2 moins 3 2 تبعوني لهنا مليح فوا لا ماتريس B اللي هي moins 2 3 1 5. باهي ماتريس دوردر 2 فوا ماتريس دوردر 2 باش تعطيني اون ماتريس دوردر 2 معناتها باش تعطيني 4 اعداد. باهي دونك لهنا اش باش نعمل؟ عندي الليني الاولانيه نخرج من الليني الاولانيه باش نضربها في الكولور الاولانيه نتاع الماتريس الاخرى معناتها ليني 1 تاع الماتريس هذه A في الكولون 1 تاع الماتريس 2. دونك عملت ليني 1 في الكولون 1 باش تعطيني عدد موجود في الليني 1 كولون 1 معناتها العدد اللي باش تحصل عليه باش تحطه في الليني 1 كولون 1. باهي نجي لهنا نلقى عندي تبعوني مليح تكنيك تو تستانسوا عليها بشوي بشوي. دونك نلقى عندي في الليني 1 لهنا زوز عداد وفي الكولون 1 زوز عداد. عندي جمله باش نقول الاول في الاول مع الثاني في الثاني. شكون الاول في الليني 1 الان في الاول في الكولون الاولانيه نتاع الماتريس الثاني. دونك 1 فوا موان 2 بلوس الثاني في الثاني. دونك شكون الثاني هو 2 في الثاني نتاع الكولون الاولانيه هو 1 دونك بلوس 2 فوا 1. طب شويه بشويه نستنسوا بها. دونك 1 فوا موان 2 هي موان 2 موان 2 بلوس 2 فوا 1 هي 2 موان 2 بلوس 2 تعطيني 0. هاك 0 هذاك نحطو في الليني الاولانيه الكولون الاولانيه. نقعد على نفس الليني الاولانيه. دونك الليني الاولانيه باش تمشي للكولون الثانيه تاع الماتريس الاخرى. دونك باش تولي عندي لهنا ليني 1 فوا كولون 2 معناتها العدد اللي باش تحصل عليه باش يكون في الليني 1 على الليني الاولانيه كولون 2. وش باش نقول؟ عندي زوز عداد لهنا زوز عداد لهنا. دونك نعمل الاول في الاول مع الثاني في الثاني. دونك 1 فوا 3 بلوس 2 فوا 5. دونك 1 فوا 3 3 بلوس 2 فوا 5 اللي هي 10 3 بلوس 10 اللي هي 13. دونك 13 هذاك نحطو في الليني الاولانيه الكولون الثانيه. توا باش تمشي للليني 2. دونك نهبط ليني 2 نكادريها وفي شنو باش نضربها؟ باش نضربها في الكولون الاولانيه نتاع الماتريس الاخرى. دونك العدد اللي باش تحصل عليه باش يكون موجود في الليني 2 في الكولون 1 العدد اللي باش يكون هنا. دونك وشنو باش نقول؟ عندي زوز عداد لهنا وزوز عداد لهنا باش نعمل الاول في الاول مع الثاني في الثاني. موان 3 فوا موان 2
بلس ثاني في الثاني، الثاني في الليني الثانية اللي هو 2 فوا الثاني في الكولون الأولى اللي هو 1 بلس 2 فوا 1. دونك موان 3 فوا موان 2 هي 6 بلس 2 فوا 1 هي 2 6 بلس 2 هي 8. نمشيو توا نكملوا الأخرانية اللي هي الأخرانية باش تكون اللينية الثانية في الكولون الثانية وتعطيني عدد في اللينية الثانية الكولون الثاني اللي نخدم فيه باللونجي. دونك شنو باش نعمل لهنا بشوية بشوية تو نستانسوا. دونك خذوا ورقة وستيلو وتبعوا معايا. موان 3 فوا 3 بلس 2 فوا 5. دونك لهنا شنو باش تعطيني؟ دونك موان 3 فوا 3 هي موان 9 بلس 2 فوا 5 اللي هي موان 9 بلس 10 اللي هي 1. ال 1 هذاك باش نحطو في الليني 2 كولون 2. نعاودو اكزامبل واحد اخر ماتريس دور 3. دونك نفس البرانسيب هاني نمشي واحده واحده. هذه اهم حاجه بالنسبه لي انا في الماتريس. ناخذ ماتريس ا مثلا 2 1 0 موان 1 3 4 5 2 1 وعندي الماتريس بي موان 3 2 1 1 موان 1 0 2 2 4 وباش نعمل لا ماتريس ا فوا بي. دونك باش نكتب لا ماتريس ا اللي هي نعاود نكتبها 2 1 0 موان 1 3 4 5 2 1 فوا لا ماتريس بي اللي هي موان 3 2 1 1 موان 1 0 2 2 4. دونك باش تعطيني الماتريس هذايا. دونك باش ناخذ الليني الاولانيه في اول ماتريس باش نضربها اللي على اليسار في الكولون الاولانيه وباش نعمل الاول في الاول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك 2 فوا موان 3 موان 6 بلس 1 فوا 1 1 بلس تدخل في الاخر اللي هو 0 فوا 2 0. من بعد الليني الاولى باش نقعد في الليني الاولى ونمشي للكولون الثانيه من الماتريس الاخرى. دونك نعمل الاول في الاول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك 2 فوا 2 4 1 فوا موان 1 موان 1 0 فوا 2 0. مازلت في الليني الاولانيه ونمشي للكولون الثالثه وكيف كيف الاول في الاول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك 2 فوا 1 2 1 فوا 0 0 0 فوا 4 0. دونك هذوما دونك باش تعطيني موان 6 بلس 1 بلس 0 موان 5 4 موان 1 3 2 بلس 0 بلس 0 هي 2. توا باش نمشي للليني الثانيه. دونك نمشي للليني الثانيه هاو باش نكادريها ونمشي للكولون الاولى ونعمل الاول في الاول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك موان 1 فوا موان 3 3 3 فوا 1 3 4 فوا 2 8. نقعد في الليني الثانيه ونمشي في الماتريس الاخرى للكولون 2. دونك موان 1 فوا 2 موان 2 3 فوا موان 1 موان 3 4 فوا 2 8. نمشي توا للكولون الثالثه. دونك نقعد في الليني الاولى نتاع الماتريس ا ونمشي للكولون الثالثه نتاع الماتريس بي وديما نفس الجمله الاول في الاول الثاني في الثاني الثالث في الثالث. دونك موان 1 فوا 1 موان 1 3 فوا 0 0 4 فوا 4 6. دونك كملنا باش نعملوا الليني الثانيه 3 بلس 3 6 6 بلس 8 14 موان 2 موان 3 موان 5 موان 5 بلس 8 دونك 3 موان 1 بلس 0 موان 1 بلس 16 تعطيني 15. توا باش نمشي للليني الثالثه. نهبط لهنا للليني الثالثه. دونك باش نخدم على الليني الثالثه نتاع الماتريس ا ونبدا كولون الاولانيه من الماتريس 2. دونك شنو عندي الاول في الاول مع الثاني في الثاني مع الثالث في الثالث 5 فوا موان 3 موان 15 بلس 2 فوا 1 2 بلس 1 فوا 2 2. كملت الليني الثالثه الكولون الاولى نمشي الليني الثالثه الكولون الثاني. دونك 5 فوا 2 10 2 فوا موان 1 موان 2 بلس 1 فوا 2 2. الاخرانيه توا ها هي باش نبدا فيهم. اللي لوج عليه لهنا هو موجود في الليني الثالثه الكولون الثالث.
دونك هاي اللينية الثالثة من الماتريس A ونمشي للكولون الثالثة تاع الماتريس B ونعمل الأول في الأول مع الثاني في الثاني مع الثالث في الثالث. دونك 5 fois 1 5 donc plus 2 fois 0 0 plus 1 fois 4 اللي هي 4. donc نعمل توا اللينية الثالثة نتاعي. donc moins 15 plus 2 moins 13 moins 13 plus 2 moins 11 10 moins 2 8 8 plus 2 10 5 plus 0 plus 4 اللي هي 9. d'où je trouvais la matrice A fois B. donc le principe simple تبعوها بشوية بشوية. تو من الاول باش تمشوا فيها باش تغلطوا ومن بعد راهي باش تظهر لكم عاديه وتخدموا فيها بها فاسيلمون اي رابيدمون. باهي توا باش نخدم على الماتريس دوردر 2 ان شاء الله. الفيديو الجاي نخدموا على الماتريس دوردر 3 معناتها فيها دو ليني دو كولور. باهي دونك عندي ماتريس. دونك مثلا ناخذ ماتريس A هي 1 2 moins 1 3. الماتريس هذايا نحب نحسب الديترمينون نتاعها. دونك تبعوني بشويه بشويه. ديترمينون دو A ناخذ العدد اللي موجودين في وسط الماتريس 1 2 moins 1 3 نحطهم entre ما عادش بارونتيز ولا entre دو سيغمون ولا دو دوات ولا دو معناتها زوز عصي بلغتنا نحن. اي دونك لهنا تبعوني مليح شنو باش نعمل بالنسبه للكالكول نتاع ديترمينون اللي هو سي تري امبورطون. تشوفوا من بعد شنو امبورطون. والديترمينون لازمني الكالكول ما نغلطش فيه. تبعوني مليح كان جاتني ماتريس دوردر 2 دونك ما نغلطوش في الديترمينون خاطر باش نطلع على الماتريس انفيرس وحدي. باهي دونك لنا شنو باش نعمل 1 fois 3 moins 1 fois 2 معناتها اذا كان عندي ماتريس A donc A B C D déterminant de A فهو donc لهنا A B C D donc هو A fois D moins C fois B سيني موان ما بيناتهم. لهنا انا كل نتصور كلكم احنا توا في جانفي براتيكمون داخلين فيفري كلكم تعرفوا الديترمينون تاع ماتريس دوردر 2. اما انا باش نعاودكم في ديزاستوس كيفاش ما نغلطش في الكالكول. اول حاجه نخدم بلي بارونتيز نتاعي. دونك 1 fois 3 entre بارونتيز موان تاع القاعده ونحل بارونتيز اخرى. الشق بقى لي moins 1 fois 2 ما نزربش. من بعد جو كالكول اللي entre لي بارونتيز 1 fois 3 3 moins 1 fois 2 moins 2. donc toi les 3 moins 2 اللي هي 3 plus 2 اللي هي 5. donc سهله على الاخر. جوست ما لازمنيش نغلط في الكالكول نتاعي ولازمني نركز في الكالكول نتاعي. ناخذ اكزامبل واحد اخر. دونك ناخذ مثلا لا ماتريس سي هي 2 moins 1 3 مثلا moins 5. donc déterminant de C نعمل ريداكسيون باهيه. دونك نحي لي بارونتيز ونحط العدد نتاعي. دونك 2 3 moins 5 moins 1 وتوا نطبق القاعده نحط 2 بارونتيز moins 2 بارونتيز. بارونتيز الاولانيه شنو باش نحط فيها 2 fois moins 1 moins على القاعده باش نحط من بعد moins 5 fois 3. دونك 2 fois moins 1 moins هذا في هذا. دونك نحاول باش ما نغلطش في الكالكول نتاعي. donc 2 fois moins 1 moins 2 moins 5 fois 3 moins 15. donc تعطيني moins 2 plus 15 اللي هي 13. وقيت الديترمينون نتاعي. donc نورمالمون واضح كيفاش نحسب الديترمينون تاع ماتريس دوردر 2. بالنسبه للماتريس دوردر 3 شوفوها الفيديو الجاي ان شاء الله. باهي دونك لهنا الديترمينون فاش مهم. دونك l'ahamiyya نتاع déterminant اللي عندي قاعده تقول لي donc déterminant de la matrice A différent de 0 donc A est inversible. donc لهنا شو معناتها inversible؟ معناتها A admet une matrice inverse. طنشوفها بشوي بشوي. معناتها لهنا باش يعطيني مثلا لا ماتريس
A هي moins 1, 2, 3, 4. Donc, il faut montrer que A est inversible. Donc, je vais dire que A inversible. لازم نوري les déterminants تاعها différents de 0. Donc, باش نعمل déterminant de A est égal, نحط 2 barres. Donc, moins 1, 2, 3, 4. ما نغلطش في الديترمينون. Donc, نحل البارونتيز نتاعي. باش نعمل moins 1 fois 4 moins 3 fois 2. Donc, moins 1 fois 4 هي moins 4. Moins 3 fois 2 هي 6. Donc, moins 6. Moins 4 moins 6 هي moins 10. Donc, moins 10 différent de 0. Donc, A est inversible. Donc, quand on montrer que A est inversible, les éléments déterminants sont différents de 0. Je calcule les déterminants, on a différents de 0. B. Il y a A inversible. Donc, là, les applications, comme le cours, on va faire deux applications. Tu fais mon bloc D, ou quand tu fais mon bloc D, là, je vais faire mon matrice de 3 blocs D. Donc, là, il y a des matrices M sous la forme A, B, C, D. Le M-1 est donc 1 sur déterminant. Donc, le A ou D باش تولي دي A و C ou B باش يقعدوا في بلايصهم اما ناخذ لوبوزي نتاعهم. Donc, moins C, moins B. نعاود انا لهنا عندي الماتريس M نتاعي فيها ال A و D. دونك باش يجراو هذوك في الماتريس تاعي باش يتقلبوا دي ا وفيها السي والبي باش ناخذ لوبوزي نتاعهم و 1 سور ديترمينون دو ان. هذاك علاش ما لازمنيش نضغط في الديترمينون نتاعي. دونك لهنا اذا كان عندي ماتريس ام دونك هي 1 2 moins 1 3. دونك شنو اللي هي انفيرسيبل؟ شنو باش نعمل؟ ديترمينون دو ام هو 1 moins 1 2 3. Donc, 1 fois 3 moins 1 fois 2. Donc, 1 fois 3 هو 3 moins 1 fois 2 هو moins 2. Donc, 3 moins 2 اللي هي 3 plus 2 اللي هي 5. Donc, je نقولوا لهنا déterminant de m différent de 0. Donc, m est inversible. نحبوا نطلعوا الانفيرس نتاعها اللي هي m moins 1. دونك نبدا حافظ الفورمول نتاعي. m moins 1 هي 1 sur déterminant de m اللي احنا لقيناه 5. دونك 1 sur 5 فوا ال 1 و 3 باش يتقلبوا باش تولي 3 و 1. معناتها في بلاصه ال 1 باش تجي 3 وفي بلاصه 3 باش تجي 1. والموان 1 و 2 يقعدوا في بلايصهم سوف كو عندي موان 1 شنو باش ناخذها 1 و 2 باش ناخذ لوبوزي نتاعها اللي هو موان 2. وشفنا اول الفيديو كيفاش نضربوا كونستانت فوا ماتريس. دونك 1 sur 5 fois 3 هي 3 sur 5. 1 sur 5 fois moins 2 هي moins 2 sur 5. 1 sur 5 fois 1 هي 1 sur 5 و 1 sur 5 fois 1 هي 1 sur 5. دونك كيف الماتريس انفيرس نتاعي. لهنا عندي قاعدة مهمة برشا. دونك عندي حاجة اسمها لا ماتريس ايدونتيتي. دونك اليوم باش نحكي كان في الماتريس دوردور. دونك لا ماتريس ايدونتيتي اللي هي اي 2 اش فيها هذايا؟ فيها 1 على الدياغونال و 0 على الجناب. دونك باش نشوف الماتريس هذايا شنو هي الخاصية نتاعها. ناخذ مثلا الماتريس كالكونك ا اللي هي 2 3 1 5. الA هذايا باش نضربها فوا اي. دونك 2 3 1 5 باش نضربها في ال 1 0 0 1. دونك نفس البرانسيب اللي قلناه من الاول. دونك الليني الاولى في الكولوم الاولى 2 فوا 1 2 بلس 3 فوا 0. دونك 2 فوا 1 بلس 3 فوا 0. دونك من بعد الليني الاولى في الكولوم الثانيه. دونك الاول في الاول مع الثاني في الثاني 2 فوا 0 بلس 3 فوا 1. من بعد باش نمشي للليني الثانيه. دونك 1 فوا 1 بلس 5 فوا 0. ومن بعد الليني الثانيه في الكولوم الثانيه 1 فوا 0 بلس 5 فوا
1. Donc, je vais 2 fois 1, 2 plus 3 fois 0, t'atteins 2. 0 plus 3, t'atteins 3. 1 plus 0, t'atteins 1. 0 plus 5, t'atteins 5. Je l'ai عطاتني la matrice A نفسها. معناتها la matrice I هذيا واش عليه الان نتاع المات. في الان نتاع المات ناخذ 5 فوا 1 يخليه لي 5. ناخذ 2 فوا 1 يخليه لي 2. اللي ماتريس ايدونتيتي اي ماتريس نضربها في الاي تقعد هي نفسها. وكيف كيف زاد كي نعمل اي فوا ا دونك هي 1 0 0 1 اللي هي لا ماتريس اي 2 باش نضربها في الان نتاعي 2 3 1 5. دونك نفس البرانسيب الليني الاولى في الكولون الاولى ومن بعد نعمل الاول في الاول مع الثاني في الثاني. دونك 1 فوا 2 2 بلس 0 فوا 1 0. من بعد نمشي للليني الاولى الكولون الثاني 1 فوا 3 3 بلس 0 فوا 5 0. بعد نمشي للليني الثانيه الكولون الاولى باش نحطوا العدد في الليني الثانيه الكولون الاولى. دونك 0 فوا 2 0 بلس 1 فوا 1 1. دونك بعد الليني الثانيه الكولون الثانيه هذوما راهو تستانسوا بهم. راهو عاودوا شويه بشويه تستانسوا بالكالكول. دونك 0 فوا 3 0 بلس 1 فوا 5 5. دونك شنو نلقاها 2 3 1 5. زاد كيف كيف لقيتها لا ماتريس ا. علاش تسمى لا ماتريس ايدونتيتي؟ على خاطر تحافظ على الماتريس هي نفسها في البرودوي. كي نضربها في ماتريس اخرى نلقاو الماتريس هي نفسها. دونك لهنا لاستوس ولا بلوتو لاستوس الحاجه اللي لازمكم تعرفوها اللي هي مهمه برشا اللي اي ماتريس ا كي نضربها في الانفيرس نتاعها اذا كان خدمتي صحيحه نلقاها لا ماتريس ايدونتيتي. معناتها لهنا احنا في الاكزامبل نتاعنا قداش لقينا قداش عندنا احنا الام هي 1 2 موان 3. دونك الام هي 1 2 موان 3. حسبنا الام موان 1 قداش لقيناها. دونك هنا 3 sur 5 moins 2 sur 5. دونك في الليني 2 لقيناها 1 sur 5 1 sur 5. دونك لازمني كي نعمل ام فوا ام موان 1 اذا كان الام موان 1 اللي انا لقيتها صحيحه ديجا هذايا اوتي باش نثبت. لازمني نلقاها لا ماتريس اي. دونك انا شنو باش نعمل كيف كيف باش تنساسوا بها هذايا الليني الاولى الكولون الاولى. دونك 1 فوا 3 sur 5 3 sur 5 plus 2 fois 1 sur 5 donc plus 2 sur 5. 3 sur 5 plus 2 sur 5 هي 5 sur 5 اللي هي 1. بعد 1 fois moins 2 sur 5 هي moins 2 sur 5 plus 2 fois 1 sur 5 هي plus 2 sur 5. moins 2 sur 5 plus 2 sur 5 هي 0. نمشي للليني الثانيه. donc moins 1 fois 3 sur 5 اللي هي moins 3 sur 5 plus 3 fois 1 sur 5 donc plus 3 sur 5. بعد الليني الثانيه الكولون الثانيه donc الليني الثانيه الكولون الثانيه من الماتريس الاخرى moins 1 fois moins 2 sur 5 هي 2 sur 5 و 3 fois 1 sur 5 هي plus 3 sur 5. donc moins 3 sur 5 plus 3 sur 5 0. 2 sur 5 plus 3 sur 5 هي 5 sur 5 اللي هي 1. donc لقيتها هي لا ماتريس اي 2 معناتها لا ماتريس ام موان 1 تاعي هذايا صحيح. باهي لهنا شنو ستيل ديكزارسيس اللي يجيني فيه لا ماتريس ام موان 1 كوني نديتيرميني لانفيرس ونخدم بها. باهي دونك لهنا باش ناخذ ان سيستيم. مثلا ناخذ لو سيستيم 2x plus 3y est égal à moins 1 ou le système x moins 2y est égal à 3. Donc, le système je sous une écriture matricielle. Donc, nous avons le coefficient de x ou y في الليني الأولى اللي هما 2 و 3. ناخذ le coefficient de x ou y في الليني الثانية تاع السيستيم اللي هما 1 و moins 2. Donc, لهنا نضربوهم في الماتريس كولون la matrice xy est égal moins 1 3. هذايا باش تعديت من الماتريس من l'écriture تاع السيستيم l'écriture matricielle. دونك نثبتوا لهنا كي ناخذ هذه 2 3
باش نضربها في الكولون هذه نعملوا الاول في الاول مع الثاني في الثاني 2 فوا اكس 2 اكس بلس 3 فوا y 3 y دونك 2 اكس بلس 3 y est égal à moins 1 نمشي للليني الثاني في الكولون تاع الماتريس الاخرى دونك الاول في الاول هو كان 1 فوا اكس موان 2 فوا y هي اكس موان 2 y est égal à هذايا دونك est égal à 3 معناتها لهنايا وانا ديت السيستيم تاعي سو لا فورم A fois une matrice X, elle est inconnue, est égale à une matrice B. القاعدة اللي عندي هذه لازم تعرفوها إذا كان A fois X est égal à B, donc équivaut A, X اللي لوج عليها هي A moins 1 fois la matrice B. donc لهنا لازمني نطلع على matrice A moins 1. donc باش تكون عندي لهنا des solutions لازم A moins 1 existe. donc لهنا باش ناخذ la matrice A اللي هي قداش قلنا 2, 3, 1, moins 2. Donc, je laisse le déterminant تاعها. Déterminant de A, donc 2, 3, 1, moins 2. Maintenant, je vais les parenthèses. Donc, 2 fois moins 2, moins 1 fois 3. Donc, 2 fois moins 2, moins 4, moins 1 fois 3, t'as moins 3. Donc, là, t'as donc, moins 4, moins 3, les est moins 7. Donc, déterminant de A différent de 0. Donc, A est inversible. Donc, pour comme on a là, حاجتي A moins 1. Donc, je نحسب A moins 1. عندي القاعدة نتاعي. مادام هي inversible, donc نجم نحسب A moins 1. Donc, A moins 1. قلنا هي 1 sur déterminant. معناتها 1 sur moins 7 اللي هي moins 1 sur 7. fois donc là 2 ou le moins 2 باش نقلبهم donc تولي moins 2 2 وال 1 و 3 باش نخليهم في بلايصهم اما ناخذ السيني اوبوزي معناتها 3 ناخذ لها moins 3 وال 1 ناخذ لها moins 1 توا باش تولي عندي moins 1 sur 7 fois moins 2 هي 2 sur 7 moins 1 sur 7 fois moins 3 هي 3 sur 7 moins 1 sur 7 fois moins 1 هي 1 sur 7 moins 1 sur 7 fois 2 هي moins 2 sur 7. Donc voilà, عندي A moins 1. Donc X هي شنية؟ X هي A moins 1 fois B. Donc A moins 1 قداش لقيتها؟ هي 2 sur 7, 3 sur 7, 1 sur 7 moins 2 sur 7 fois la matrice B اللي هي قداش donc اللي هي la matrice اللي فيها les résultats اللي هي moins 1 3 كي نضربهم في بعضهم شنو باش نلقى؟ باش نلقى اك بوتيت X و بوتيت Y. اللي هي سميناها لا ماتريس غون اكس. دونك لهنا افيك لو ميم برانسيب شنو باش نعمل؟ ديما الليني الاولى في الكولون الاولى باش نعمل الاول في الاول مع الثاني في الثاني. دونك 2 sur 7 fois moins 1 هي moins 2 sur 7. دونك plus 3 sur 7 fois 3 هي plus 9 sur 7. moins 2 sur 7 plus 9 sur 7 هي 7 sur 7 اللي هي 1. دونك لقيت الاكس تيجي 1. توا نمشي للليني الثانيه في الكولون واحده عندي دونك في الكولون الاخر 1 sur 7 fois moins 1 هي moins 1 sur 7 plus moins 2 sur 7 fois 3 هي moins 6 sur 7. دونك moins 1 sur 7 moins 6 sur 7 هي moins 1. دونك لهنا لقيتك البوتيت اكس واليكغيك نتاعي لي سوليسيون تاعي دونك ار كاري هما x est égal à 1 ou y est égal à moins 1. Donc là, un système qui est 2x plus 3y est égal à moins 1 ou x moins 2y est égal à 3. Donc 2x plus 3y est égal à moins 1 ou x moins 2y est égal à 3. قيت اللي هنايا vérifier pour x est égal à 1 ou y est égal à moins 1. خلينا نجربوا. Donc là qui نبدل ال x بال moins 1 donc 2 plutôt le x plutôt 1 donc 2 fois 1 plus 3 le y هو moins 1 donc 2 fois 1 2 plus 3 fois moins 1 moins 3 2 moins 3 تعطيني moins 1 donc صحيح. وفي السطر الثاني باش نبدل ال x بال 1 donc 1 moins 2 fois y اللي هي moins 1 donc 1 moins 2 fois moins 1 هي plus 2 1 plus 2 تعطيني donc لهنا y كانها moins 1 donc système تاعنا donc x لهنا نصلحها x moins 2y est égal à 3
Donc 1 plus 2 est égal à 3. Donc les solutions تاعي 1 ou moins 1 لقيتهم صحاح. Donc هذا بالنسبه للماتريس d'ordre 2. ولينا كيفاش عندي سيستيم نتعدى به l'écriture matricielle. Donc نخرجوا sous la forme une matrice A fois une matrice inconnue colonne X est égal à B اللي فيها les résultats. Donc l'objectif هو باش نطلع X. Donc إذا كان A fois X est égal à B, X هو A moins 1 fois B. Donc لهنا avec la matrice A اللي فيها les coefficients تاع X و Y لازم نطلع A moins 1 تاعها. Donc أول حاجة je vérifie l'existence. لازم déterminant تاع A يكون différent de 0. إذا كان A هي A B C D. Donc A moins 1 هي 1 sur déterminant de A. قلنا ال A و B يتقلبوا BA. plutôt ال A و D يتقلبوا DA. وال B و C يقعدوا هما نفسهم. أما ناخذوا لي سيني أوبوزي تاعهم. Une fois طلعنا ال A moins 1 نضربوها في الماتريس B. On obtient la matrice X. دونك عاودوا الكور هذايا بالكدا افهموا بالكدا. هذايا بالنسبه للفيديو الاولاني جوست تعرفنا على الماتريس شفنا ديتيرمينون دوردر 2. ان شاء الله الفيديو الجاي نخدموا لا ماتريس دوردر 3. يعطيكم الصحه وبارك الله فيكم.